سمحت لي سمحت لي نتري فاهم لي كور نتري فاهم لي حاجة قلت بسم الله بسم الله هاي كلو هدي هيك لتاعي مي حتى من اسكيب الدلنا هاد من التري فاهم ما تتفت هاي كل اسمك خرطة بسم الله أنا قام حكى صهرة مال أو قرعة لحديثة ما هتورينا هدي عطشان هدات الشان السلام عليكم ورحمة الله وبركاته سابت غالي وحاني رجلنا ديكو عفن بات خبان تيرتا مقالك السنة وضع آتكو داو دوتان اخرين بابلت كنسا ولسو عدتد مالتا في المقال حبو مقال حيسا لغا دوقيو سبسكرايب شارك سوك المقال كانت بلو مستين سوري بادا مقال كان استقاوا الله وقضب ولي وقضب كدن بوا قضب حنون بضن مقالة مقدشة قاران ديك مدك كحلو عاكد عادي لعادة حنون بدك دي مركي المير او سقيرة لصوت توري وردمره وهذا هذا بتقال الماء حلال كل اللي نصو تورينا سبحان الله مركورها قادنا الماء سي وحيهين إصابت هاي الأصوات تورتي وربحين تاني كوها لكوها كور برايا لما أنا قرنيا هيكل يوليو وقرض استرك أولي كارو قال قال شيء قدام بس أصو جو جودي وحدت بدنا كفل عليان بروفيل كبيكتشر كا أو مركور لو إسرناين هيكل أي وحى وسك قادي حاول على تميل وبقرض وجرت سدوا كريتو حوسار تعنو غير إله هاي أنت ويابك بدو حتى أمريكا تيك توك وينا الله وضل هاي وكوكرنا مع ميلتري فاميلي أيا لبدلو وكوكرتي هاي كلاس وكوكرتي هاي كلاس مركا وقل قل شدو قدام بيسي سوشي ميديا وحكا بلا وضو توسي لما أرك مركا حالي هاي بال دادكا كلاتو كدائي أضاقا بيسي كدائي تيك توك وبدلو كرا أضاقا مقعي وبدشتي مقالا دي أيا دل هيدنا واو سكسي فيه وحونا سارتي عنو كي سير ايو بروفير كسارتي فيديو اه حادة داتك تي تيك توكي سوار كرتا مركا وعاوغا تا سوشي ميديا هنا سكواليد سوشي ميديا انت حبيبي ما عانت لغادهو حلو قوشو كان سلبرين هلو نحفو رئيس الاسي يعني سواباس جعيرك سوشي ميديا اتوسنا ايدين شيقا وحاكم اذا كو قابك اذيقي نينكا سو قبسينا صوريقي ولو عورا يا تطبا كو عورا يو تطبا نلوشا كو قولين انو قاعد لسا تطبا وحاجة المان هي السنين ishooda ku dhici karta ee nolosha ku jirta dad ba ka xun marka qof kasto marka guursatid qarso arooskaaga ha yaa la ogaanbo cunug ma leedahay xaasla ma tahay xaasla qow ma adigana tahay waxaas dhab baadi la ogaan ka war oo adiga un social media bood bood marka heekal dad badan ku eedeeyay talaabadan waa inoo magac bedelo oo ku qorto magaciisa sawirkeeda iska qaado muqaal iska tir aan la kuma yeedinay because isaga xur ah wuxuu doonayaa inuu sameeyo kara hadii marba meesha la kala tago fadhi meel kuma fogaanay lamaanihii qarniga laakiin kasto ay kala dhamaadeen ma ku fogaanay halkaas ugu baxaya qodobka labaad qodobkan waa qodob cajiib ah dumar badan tan fariin u taa dumarow hadaadan xalaal ku guursan karin ilma xalaal dhali karin ilmaha wadooyinka soo tursan iska dhaaf degmada kaxda muqdisho waxa ka dhacday ilma yar la badbaadiyo oo umushi ayuu ku jira soo tuuray soo tuurtay ilmahaas hooyadu xal xaqiijiyay ilmahaasi in markii horeba aysan xalaal ku dhalan yaani maalmaha waxa dhaqan laga dhigtay gabdhaha qaarkood ama dumarka qaarkood inta qaab xaraana niman ugu tagaan markii uur soo qaadaan way soo tuurayaan war adigu wal meesha laba hilib ku taalo hilibna xalaal u yahay oo karsan yahay iyo mid xaraan oo ceyriina kar xaraad waxa u cunaysa hadda ilma rabtid oo aad nin iska dhaafi karin dumar iska guursada laakiin caloosha lii buuxina habeen bunna la seexana ilmahan oo soo tuura ilmahan ugu na feeliyin hadii ilmaha la badbaadin lahayn ee dhimi lahaayeen oo ay saqiir lahaayeen hooyada soo tuurto waxay la mid ahaa lahayd qof gacan ku dhiigla inay nafay goyse naf nool oo hooyo isagoo kale inkastoo hooyo uu dhiiga saqiir u yahay laakiin caloosha hooyo kale inaa inta soo qaadid laamiga dhigtid xanuun waa walaal waxay soo badbaadiyeen dumar kale soo badbaadiyeen oo sheegay inay kori doonaan ilaa iyo meel uu ka gaaro in ay gacan ku hayn doonaan ilaa qeyr aan ka sii kuriya badbaadiya dhabahan ficilkan maalmaha soo batay ficilka ah ilmaha yariska la soo tuuro wadada la soo dhigo maalmahan wax caadi ah oo iska dhaqan ah ayay dadka qaarkood ka dhigteen laakiin ficiliyan ficil wanaagsan maaha islaamiyan islaamnimo maatan soomaalimana maaha waxaa la daawatay marka cunugaas sirsidii loo soo badbaadiyey degmada la soo dhigay iyo meesha laga soo qaaday duruufteeda bay la daawado subxaanallah
ونعدا حنون بدن شلي أباري سيدي دي قدر دي غدا أو جيبي مقدشو يا هميدا دو كل أدعات كلنا كجرتا ينستيح أحمد ديري وهو يصوم الليل ويلكاس هادو جدا قروح دو بدن هاي الأوركا مالموت لأنك سوق قاضي مالقشن قبة أو تيتين يجيد هودي بحسيدة يشيكتي سيدو كلنا يكحر صناعين وقت قاسي حول أدو فرا بدن شنقرت الأواق وينتي سايان مقال أي تيري سيدو كلبع كجرت المساسد أي أكتي لي يدو سيرا سيسين أونغاس لور كمان مدرلن يسقير كا إلا سوح حوري إني أكتي لي لف وينو كشاكت من أهدو أمو كتر جنتي إن لغدن لها إنو أنا إي مدال كاسي كسو قادي سيحا لد هاليسا يقصونا سيدا يشاكتي وحان لها إليا يكب وحي عرو أونغاس سيرا سقير كا أي مال ماها كوبان لنا نستاع أحمد ديري وآهو يدهيسو إنو قانا إياه شكتي إن قفك ستور لشي وهاد سوى هنونيسا مدبك سوالاواني سيديا روتا إينيسيسو بل سمركا يسيني سنة مرتين دونتو سلقو قاد إني هو يداس أنباء باهاس اسوغو للعون قاسي حيسدو كلا إيرا عسيسي إن لا يقرح بدن ياهي عون قاد لشي وساقال بلودا سيدي حانون كي فوشات كسو عاركتي وحيابك لبا إن آدن اسكو حورين يدو شكتي بلشادة سمانادكو باقدي إن مركز المهل الدن aan kasoo helay in asoo meel oo saa u yaalo inta hadda uu watan uu wato bac yarna agtaalo oo bac madaw ah waxa ku jiray masaasad iyo caana yar oo sharaq sharaqa bas ku jiray wax kale kuma jirin meeshana waxa waa meel oo qurac oo yaani bir aadan aan la dhigi karin afki iyo sanka iyo wajigan waxa ka buuxsamay ciid arina waa ka buuxay ماشي أريح حولك وأروري حولاس ماشي وداقين لكن أصدق وحأكتها للف دير أو لف تجيلك أتها اللي ماشي هذا مو إله إيه أنا ما لوقت الجلي ما أخانه مركا وعشان مرة هي حافظ ما السعودية ماشي أنا مرة أول ما دير مغلق وعود بالاستورت مركا جوريس مركا لبعض ولو مر أوهين سكت بكين وصار نقضي مكا صار نقض أول قات حولي يعني كبري كبري سأرى رادنا أرى رادنا إلهها إلى كل سوى به لبا وساق ذو جي يحيى كدق دقي وأوصل نظيف فيه بروا كان عاني وفينا عا وجرو بعاج محل قسعة عاني أنا قصي وسستي بروا كان صدى هذا وقت هاد شلي سدى ساعة بر وقت الله هرسنا أو محايدة وكل قدومه يعني مسك هرسنا يعني عيد بدلنا واسع تايو قبار بدن عيد بدن يعني يقرع بدن ويسعته وجهي سمركا الحمد لله وافير إلى نفتك وجرت واركي الحمد لله مكا كان أنا ويعرف ما تقبل حلوة إيش حذي ساقوا ونظيف صدي مركا علو ووقت بدن دلنا ما أهن وعلو قد أي إركا أبو دلباتن بري دلنا واقو واي وحك أي المها هذا قف متيسن أو إسكو هلاين إس إسكسي هذا الحشون يسويه هذا الحشون ينن وأبو بري ده المها نفلي ذا هطورنا المعطون النفس بولي عذاب بولي هاي حون هذا قال يا مسلم يقانه تيدا عذاب كي كترتا ويقين وايو نف إلى هاي أبوري أو الشيطان كو قاضي أي حورتي هاي ما دم مد قاضي أي هايسة أي كشرف بدن أجرنا كهريسة أذاد عليهم حد أجر وقرر تسوي ذي أذاد عليهم حد وهي تسوي ذي بقول باوي علوه وذا بربارو وذا قشانتمه صوماليا وأكيد دري غدا لقى حامد شري بونكاي لقو أرورين شري ما هو حوريسان المام هو حوريسان عقام مقدشة شوقو المام هو توريسان ما هو توريسان اللي هي مال باس مال كني مال بلايو ده مقدين تاتك تام ببركين لقى صوت دادين هيو لما أنا السنة ما هو حوريسان سمو أنا قادتان ما هاتيهن صوت دا سلام تدينه صوت دا مسلم على متدينه صوت دا نحية متدينه ور المام هتورينا هدي عطشان هدات عطشان قبلها الصومال رجوا مراعو هذي لا يسكتوا ناقم بي وهرعان ناقك أي وهرعاني هذي أوريا لته المها جه طورين هاي الصو أول بكمال يحشون فصل كفاش عن الثمانيسي نن أنكو قبين المهر كوهين أول الكوج درين أول الكوج درين أو محام كنا طل كوج درين يا أن كرب حين ولا أدو بريرين يا ترى وركالة يفول هاي عرق بعد قاضي وادر انتي واتورتي انتي دو توري تابا كما دي حشوني نين اغو كويلك اه ننك اه يعني ويلك ليه هنا ننك رجا الرادنا يا قبلها السنة دا الرادنا يو رجا قبلها السنة دا كالرادنا يو ورسنة دا دايا او الله كبقى
أو قولك وحنكون لبا متر عذاب بان تشري قبلها ومساكين وحاويان نسا ناي أنا قمان كان ويسك جابن ياي إتكت اللارسان إسان أنا كنت لهماني دونقونا بقول له باتين إلهي بابا حرمي قبلها إتكت اللارسان إسان دايا إدو علاها كان على إسان إنكار بان كنت علي وأولا لهن وإلما ديرتين وهو يوينك ورويد الله نشين وواد نشين ورشوغا ورشوغا ورقدها حولها من تكدايا ورقبدها ميلاه وليلك أدلق الإسان كتشوشية قبدها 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 كهرة قور سدع وحبا بينان هايسان هل كان سوى حافظ وحوش يدق مدى كحدة قبل كبنا دير